سهڻا السلام عليڪم يا علي مدد. هي ڳالهه توهان جي آڏو عرض ڪيون ٿا. هڪڙي ٻڍڙي ۽ هڪڙي ٻڍڙي هئي. سهڻا ٻڍڙو ۽ ٻڍڙي هوندا ها. پاڻ ۾ زال مڙس ها. پوء هنن جو ڏاڍو هڪ ٻئي سان روح هوندو هو. پوء ٻڍڙي هڪڙي ڏينهن ويهاري ڳالهيون ٻولهيون ڪري چيائين ته هاڻي ڳالهه اها آهي ته جيڪڏهن اڳ ۾ مان مري وڃان ته پوء تون ڦلن جي کاري ڪري ورهائجان. اگر جيڪڏهن اڳ ۾ تون مري وئين ته مان ڦلن جي کاري ڪري ورهائيندم. هنن پاڻ ۾ اهو اقرار ڪيو. ادا ڪجهه ڏينهن کان پوء ٻڍڙو مري ويو. مائي ٻڍڙيء جيڪو آهي سو ڦلن جي کاري ڪئي. ڦلن جي کاري ڪيائين سو اتان ڪانء هڪڙو ڦلو کڻي ويو. ٻڍڙيء کي ڏاڍي چڙ آئي، چيائين مون اڃا ورهايا ئي ڪونهن، ماڻهن لاء ڪيا آهن، هي ائين ڦلو کڻي ويو هليو. ڪانء وڃي جيڪو آهي سو ٽالهيء تي ويٺو. هيء وئي ڪانء ڏي، چيائينس اهو ڦلو ڏي مون کي، اسان دعا گهرنداسين، انهيء کان پوء ڦلا ورهائجندا، ائين ته ڪونه ورهائجندا. هن چيس ڀاء منهنجو ڪهڙو واسطو جو مان ڦلو ڏيان. وري ٽالهيء کي مٺ ڪيائين، تون ڀلا ڪانء اڏائي. ته ٽالهيء به چيس منهنجو ڪهڙو واسطو جو مان ڪانء اڏايان. ڪراڙيء کي ڪاوڙ ڏاڍي، ڀڳي ڊکڻ ڏي، ڊکڻ کي چيائين وارو ڪري اها ٽالهي ته وڍ. ته هن چيس ڀاء منهنجو فائدو ڪهڙو جو مان ٽالهي وڍيان. وري ڀڳي بادشاهه ڏي، بادشاهه تون ڊکڻ لڏائي ڀلا. هن چيو ڀاء منهنجو ڪهڙو ڏوهه ڪيو اٿئي ڊکڻ لڏايان. وري ڀڳي راڻيء ڏي، بادشاهه جي گهر ڀڳي، چيائينس تون ڀلا بادشاهه سان رس. هن به چيس منهنجو ڪهڙو واسطو جو بادشاهه سان رسان. وري آئي ڪوئي وٽ ته ڀلا تون راڻيء جا ڳهه ٽڪي آ. هن به چيس منهنجو ڪهڙو واسطو جو ڳهه ٽڪيان. وري آئي ٻليء وٽ ته ڀلا تون ڪوئي کي مار. ان به چيس منهنجو ڪهڙو واسطو جو مان ڪوئي کي ماريان. وري آئي ڪتي وٽ ته ڀلا تون ڪتي اي ٻليء کي مار. هن چيس منهنجو ڪهڙو واسطو جو ٻليء کي ماريان. وري آئي سوٽي ڏي ته ڀلا تون ڪتي کي مار. هن به چيس منهنجو ڪهڙو واسطو جو مان ڪتي کي ماريان. وري آئي باهه وٽ ته تون سوٽي کي ساڙ. باهه به چيس منهنجو ڪهڙو واسطو جو مان سوٽي کي ساڙيان. ٿورڙو اڳتي آئي ته مينهن پئي پاڻي پيتو. مينهن کي چيائين مينهون ڀٽاريون پاڻي پي وٺو ته مان باهه وسايان. باهه ٻڌو، باهه چيس وارو ڪر مون کي نه وسائين، مان سوٽي کي ساڙيندم. سوٽي چيو ته نه مون کي نه ساڙيو مان ڪتي کي ماريان ٿو. وري ڪتي چيو مون کي نه ماريو، مان ٻليء کي ماريان ٿو. سائين ساهه ته پيارو آ. ٻليء چيو مون کي نه ماريو مان ڪوئي کي ماريان ٿو، ماريان ٿي. ڪوئي چيو ته مون کي نه ماريو مان راڻيء جا ڳهه هينئر ئي ٿو ٽڪي ڏيان. راڻيء چيو منهنجي ڳهن کي هٿ نه لائي ڪير به مان بادشاهه سان رسان ٿي. بادشاهه چيو مون سان نه رسي مان ڊکڻ کي لڏايان ٿو. ڊکڻ چيو مون کي نه لڏايو مان ٽالهي وڍي ٿو ڏيانو. ٽالهيء چيو ته مون کي نه وڍيو مان ڪانء اڏايان ٿي. ڪانء چيو مون کي نه اڏايو ته مان ڦلو واپس ٿو ڪيان. ڦلو ڏئي ڪانء ويو هليو. ڪراڙيء دعا گهري ڏاڍي ڦلا پئي ورهايا. هاڻي جي ڳالهه پسند آئي هجيو ته سهڻا وري به ٻڌائجو اسان کي ته اهڙيون ڳالهيون توهان جي آڏو مزاحيه پيش ڪندا رهنداسين.